تسقسيني البارح كيفاش بدات، تسمع قصتنا عقلك يدير arrêt، بديناها بفكرة وبيها حبينا نبنو البلاد. درت النية قلت من بعد كلشي بان، ما نخلي حتى مكان خلوني نحلم. كل مرة وين رايحين شقرب طالعين وهابطين ومازلنا واقفين، لا ما ننسى وين بدينا في الداير بلادنا. دقيقة. شي براحتك. التليفون. شي براحتك، شي براحتك. normal صحة. ما طوليش. الو الو. إيه، رحت. oui ça va. رحت. oui هاي ال famille ديالي. ايه هاني تاعك يا نسمع فيك. Ticket ticket، اعطيني ticket. عطيتها لي لا. اعطيني انا عطيت لها 20 mille، انا عطيت لها 20 mille. وين راهي؟ هيا لا تشوف مع ال client تاعك oui خويا. يا خو ticket واحد يا حمدان activé لي. اعطيني يا خويا وروح لحالي. يا خويا طولي ليا. يا مدموزيل. علاش الاخت؟ Normal ما كان والو. خليه يحبس ولا نهبط. ما كان والو دوك. هذيك هي la fantôme، la fantôme. هيما لا لا ما كان والو اختي. يما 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 استغفر الله. ما كان والو. قول تشوفيش تحتها، ما تشوفيش ما تشوفيش. يا ربي يا ربي. ما تشوفيش، ديري كاسكيطه، ديري كاسكيطه، ما تشوفيش ما تشوفيش ما تشوفيش، ما تخافيش. قولي ولا. السلام دقيقة عليكم. برك خويا. Votre ticket s'il vous plaît. ال ticket ديالك برك. Oui, vous habitez ici, vous. ال ticket ديالك برك معليش. Je veux خويا، votre ticket s'il vous هيا plaît. منا monsieur. برك خويا. Non, j'ai pas de ticket. اتفضل. J'habite ici. تفضل منا مسيو برك باش. C'est bon. نعطيك l'adresse تاعي. معليش. Non, طونطون منا mais برك. j'ai عمو pas منا besoin de برك. votre adresse, monsieur. J'ai besoin de votre ticket. ال ticket منين ديالك. طلعت من ال train ولا المترو؟ Non, je viens de الحراش. الحراش d'accord monsieur. Donc les gens اللي هم يطلعوا من الحراش من تحت ويدخلوا من الفوق Oui. لازم لهم يخلصوا 5000 تاع ليلة les الدنيا escaliers بخلي mécaniques. ال passagers C'est la يدوزوا. Nouvelle loi monsieur. اعطيني 20 mille ديالي واقيلا راح لي في يدي كاع. OK، خلاص، راح لي في يدي يا امي. وكان ما جاش يجي ولا غادي. مدموزيل اعطيني 20 mille ديالي. ولا في التليفون. اعطيني 20 mille ديالي، اعطيني. يا خويا انا ما خصنيش نتحمل المسؤولية مدير. معليش معليش، قلت لك انا قلت لك عطيت هاي 20 mille ديالي، هاي تما 20 mille ديالي هاي تما. مالا هكذا المقرود داير كي الحجر. هي T'es sérieuse دارت هكذا. ضحكتوا عليها مالا. دقيقة خويا انا في اعطيني التليفون. ال 20 mille تاعو. اعطيني 20 mille ديالي، اعطيني 20 mille ديالي، اعطيني 20 mille ديالي. الماشينه تاعو كملي. الو قولي لي les boîtes l'emballage تاع الكاطو كيفاش داير؟ خافي لا خلاص. لا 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 لا. شوفي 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 شوفي. يما قولي ولا. شوفي مدام، شوفي شوفي شوفي. ما تخافيش ما تخافيش ما تخافيش. خلاص انا الحق لها خلاص. دوك نهضر معاك ولا حبه، دوك نهضر معاك. خلاص. الو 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 اسمع، حبس حبس خلاص راح يحبس راح يحبس راح يحبس مدام. خلاص يا بنتي راح يحبس راح يحبس راح خلاص يا واسمك خلاص هاكي استحينا. ما تخافيش ما تخافيش ما تخافيش ما تخافيش. عندها لي crise. اقعدي هكذا اقعدي هكذا اقعدي هكذا اقعدي هكذا. ما تخافيش ما تخافيش. ما تخاف والو، ما نقول لكش ما تخاف والو. ما تخافيش. ها هذا الحق هذا الحق هذا الحق هذا الحق. ها خلاص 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 خلاص. Monsieur, s'il vous Oui, plaît, oui. c'est une nouvelle loi. بدينا À من اليوم. partir de quand? À partir d'aujourd'hui, à partir d'aujourd'hui, معليش غدوه ils vont imprimer des flyers, ils vont l'afficher partout برا والداخل. انا عندي 60 سنة وانا في الحومه. معليش اليوم monsieur, c'est en 2018 جات هذه la loi باش نخلصوا les escaliers mécaniques. Vous devrez l'afficher quand même. معليش غدوه ان شاء الله، اليوم خلص غدوه n'afficher، غدوه n'afficher monsieur. Je peux pas vous donner de l'argent madame. سامحيني كل عفوري avec mes respects, je vous pas خذي la carte تاعي. Non monsieur، ما نسحقش انا la carte، نسحق 5000 تاع les escaliers mécaniques اللي طلعوا من برا. خلاص هاكي اختي تاعي وتاع السيد. لا اخونا ربي يعيشك يا اخو، على هذا السيد خلينا منهم هذوما. على هاد 5000 هذه بصح علاه هذه les drages mécaniques لهم يجوا من برا، جيت من برا انت اخويا. من برا وبعد وين على بالنا حنا. كل مرة وين رايحين الشرق غرب طالعين وهابطين ومازلنا واقفين. اعطيني 20000 ديالي، اعطيني 20000 ديالي. ما شفتش باللي طيت لي، انا نهضر في التليفون. يعطيني 20000 ديالي، سبحان الله العظيم بغيتي تسرقيني يا خالي. انا خافيني خو، شوف معاها خافيني. ما تقوليش دارك ال fantaisie هذاك تاع ال marché. تما يديو دراما راك تحوشي على البنات هي هكذا. دارك ال fantaisie تاع ال marché ما عندهاش ذهب. راك تشوف انا نهضر معاها هكذا ما تشوف فيا. OK صح انا عم مسيو. اعطيني 20000 ديالي، ما اعطيني ال ticket تاعي ديالي يرحم باباك. اعطيني ال ticket، اعطيني ال ticket تاعي. انا عطيت لك 20، ما عطيتلكش 20. انا نسيت خويا بلي طيب. عطيتك 20. عليك ما شفيتش عليك. ما شفيتيش هاي 20000 ديالي، سبحان الله راه تاكليني. ديالك وعلاش غير انت اللي تعطيني 20000؟ يا ودي بغيتي تاكليني، بغيتي تاكليني، معليش بغيتي تاكليني، معليش معليش. عيط المسؤول يهضر معاك. عيط المسؤول، عيط المسؤول، عيط له، عيط له. خير خير محمد. خبيثة. بسم الله الرحمن الرحيم، قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم. c'est bon اختي، c'est bon. قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد. بسم الله الرحمن الرحيم. الله لا اله الا هو الحي القيوم لا تاخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. أعطيني ال ticket تاعك. ما عنديش ticket monsieur. C'est une nouvelle loi بدات من اليوم dorénavant حيت Vous l'avez pas affiché premièrement, vous ne donnez pas un ticket encore quand même. بصح انا suis abonné غير ما حبيتش نطلع في المترو باش اني نسكن هنايا وعندي la carte de métro. معليش مسيو، بصح هذه تاع المترو مسيو، هذه تخلص بها المترو لازم تخلص les escaliers. وهذه la carte تاع المترو ميته. واش عليه ميته؟ بصح ميته هذه مسيو، انا abonné. تحب تطلع منا تخلص 5000. Vous avez le ال service تاعكم انا دوك عندكم شي service؟ ما عندناش خويا responsable تجيبوه على 5000. ايه mais quand même 5000 c'est de l'argent. جيبوها على 5000، تهضر معاها على 5000. نهضر معاها. معليش مسيو، حبيت زوج كاير حليب طلع à pied وشي زوج كاير حليب، y a pas de souci. قال لك شكاير حليب، شو تهضري انت؟ هو قال لي 5000 زوج كاير حليب. 5000 زوج كاير حليب bien sûr. اي معليش طلع à pied خويا وشي زوج كاير حليب، y a pas de souci. عطيني 20 تاعك. لا ما حبيتش تهضر. سمع يا شيخ، عطيت لها 20، عطيت لها 20 كانت محطوطة تما، قالت لي نهضر في التليفون، كنت نهضر في التليفون قالت لي ما كانش وخلاها كيف توسخ بيا عادية. هذيك قسما بالله، قسما بالله غير عطيت لها 20. 5 دقائق هي تهضر في التليفون وخلاته يطلع. هذه شوف السيد يا هذا واش عطيني انا. استغفر الله ولا حول ولا قوة الا بالله. همي ضحك همي بكي. الله اكبر الله اكبر، اشهد ان لا اله الا الله، اشهد ان محمد رسول الله، حي الصلاة حي الفلاح، قد قامت الصلاة قد قامت الصلاة، الله اكبر الله اكبر، لا اله الا الله. Bravo bravo sincèrement. Bravo monsieur, vous avez du courage. Vraiment, يعطيك الصحة. Vous êtes le seul qui a fait ça. Vous êtes le seul. Monsieur, littéralement. Ça m'a touché. برافو يا خلعتنا. عفاك بلي الناس يقول لك انا ما نمسهاش. الله يبارك الله يبارك. Ça fait plaisir, ça m'a touché. اسمح لي على الخلعة. خلعتينا والله. روح شوف chef service ها الفوق. يا جون شو chef service تاعكم؟ اي معليش نجي معاكم، راكم رايحين déranger وراهو خدام. نجي معاكم. OK. dérangيتينا ديتي على 5000. Bon حنا كل حال وهذا هو chef service الكبير ديالنا. Vous ne faites سقسيني البارح كيفاش بدات اسمع قصتنا. واش تقول للناس فيرنا؟ بيونا عرفتوها له وحنا ما تعرفتوهاش. سمحوا الله يعطيكم الصحة. صحة. اسمح لي مسيو. وجيتي avec un air vraiment nerveuse. C'est mon travail, c'est mon travail. وانا قاعد نشحن في روحي، نسكن هنايا نسكن هنا بزاف. Merci de votre. Comme ça شيخ. ميرسي. واش تقولوا في رمضان؟ ان شاء الله يا سيدي. ان شاء الله. يلا يعطيك الصحة. يا خويا صحة رمضانكم وربي يحفظكم ان شاء الله ويعطيكم الصحة. تهلاو. لا شوفي معاك. Ça m'a touché. صح رمضانكم صح فطوركم كنتم ان شاء الله. هادي اجل هادي. همي ضحك همي بكي، هادي حالة كاع les familles، طلعت وهبط في راسي ومع الخوا بديت نافونسي. نوض واسمعني خدمتنا علم وتفكير، ما هو سقراط ني شكسبير، غير قرايه وتدبير. رمضان على قناة نوميديا حلوة لمتنا.